سلام فتوات تخاتلتي مدب هيلن تايمس كما تخونو نحنا أملاخ مسكن صبوق لنا كان جناتنا زبلت سلام كتفلو ناوترو تمنيتنا أيو هيلن تايمس نعاهم نتعذبتان محباس فلي زخونه مدبات حزا دبخيلات لكم على كاباهم الندليو هانا تريتو شير لايك سابسكرايب بمقبار أما عالتاوي زقوحو مدباتنا تساتفتنا هتكونو بخبر نقدمكم فتوات تخاتلتنا إنه ما كم تلومون نباهم حزنا قريبنا دلنا ኣለበምቲ ዛንታታት እዮም ክኾኑ ሰናይ ምክትታል ክኾነልኩም ንምነ እተን ሰለስተ ውድድራት ቀደም ዘመን ዓወት ዝናፈቐ ምዕዋት ኩሉ ነገር ኮይኑ ዝስምዖ ሓደ ጉያይ ኣትሌት ነበረ ሓደ መዓልቲ ኣብታ ንእሽቶ ዓዶም ውድድር ጉያ እግሪ ኣዳለወ ንዕኡ ወሲኽካ ሰለስተ ሰባት ድማ ተሳተፉ ነቲ ውድድር ንምዕዛብ ሓያሎ ሰባት ተኣከቡ ሓደ ለባም ሰብኣይ እውን ዛንታቲ ዓወት ዝሃርፍ መንእሰይ ስለ ዝሰምዑ ነዊሕ ተጓዒዞም ኣብቲ ውድድር ተረኸቡ እቲ ውድድር ጽንኩር እዩ ዝነበረ እቲ መንእሰይ ከዓ ኩሉ ሓይሉን ተወፋይነቱን ኣወሃሂዱ ተዓወተ እቶም ተዓዘብቲ ድማ ብሓጎስ ኣጣቕዑን ብምውዝዋዝ ደስትኦም ገለጹሉን እቲ ለባም ሰብኣይ ግና ዝኾነ ስምዒት ከይረኣየ ካብቶም ሰባት ፍልይ ዝበለ መንገዲ ስቕ ኢሉ ነበረ እቲ መንእሰይ ግና ኩርዓትን ስምዒትን ኣገዳስነትን ሓዲርዎ ነበረ ካልኣይ ውድድር ተሰሪዑ ካልኦት ክልተ ድልዱላትን በዳህትን መንእሰያት ምስቲ ንእሽቶ ወዲ ንጉያ ተቐረቡ ውድድር ፈሊሙ እቲ ንእሽቶ ወዲ ከዓ ቀዲሞም ናይ መወዳእታ ሕንጻጽ ረገጸ እቶም ተዓዘብቲ ድማ ብፋጻን ጣቕዒትን ጨደሩ እቲ ለባም ሰብኣይ ግን ከምቲ ናይ መጀመርታ ዝኾነ ከይበለ ስቕ ኢሉ ነበረ እቲ መንእሰይ ግና ኩርዓትን ኣገዳስነትን ተሰሚዕዎ ነበረ ዝወዳደር ካልእ እናበለ ጨደረ እቲ መንእሰይ እቶም ለባም ሽማግለ ሰብኣይ ድማ ክልተ መወዳድርቲ ቀረብሉ ሓንቲ ንእሽቶ ዕባራ ጓልን ሓደ ዓይነ ስውር ሰብኣይን እዮም እዚ እንታይ ማለት እዩ እናበለ ጨደረ እቲ ንእሽተይ ወዲ እዚ ውድድር ኣይኮነን በለ ውድድር እዩ በለ እቲ ሽማግለ ሰብኣይ እቲ ውድድር ተኻየደ ነቲ ርሕቀት ዝዛዘሞ ድማ እቲ ወዲ ጥራይ እዩ ዝነበረ እቲ ንእሽቶ ወዲ ናይ መወዳእታ መስመር ክረግጽ እንከሎ ክልተ ኢዱ ንላዕሊ ብምውጥዋጥ ሓጎሱ ገለጸ እቶም ተዓዘብቲ ግን ገና ዝኾነ ድምፂ ከይገበሩ ስቕበሉ ሆ ዝብል ኣይነበረን እዚ ሰብ እንታይ ኮይኑ ንዓወተይ ዘይጽምብሎ ሓተቶ ነቲ ሽማግለ ሰብኣይ ከም እንደገና በለ እቲ ሰብኣይ ሕጂ ሰለስቲኹም ብሓንሳብ ኢኹም እትዛዝሙ በሎም እቲ ውድድር ተደግመ እቲ ወዲ ኣብ መንጎ ክልቲኦም ኮይኑ ብኢዶም ብመሓዝ ቀሰይ እናበለ ምስኦም ሰጎመ ነታ ናይ መወዳእታ ሕንጻጽ ድማ ብሓባር ሰገርዋ እቲ ተዓዛቢ ጨደረ ነቲ ወዲ ከዓ ኢዶም ኣወዛውዝሉ እቲ ለባም ሰብኣይ ፍሽኽ በለ ርእሱ እናነቕነቐ እቲ ወዲ ድማ ኩርዓትን ኣገዳስነትን ተሰምዖን ኣቦ ክርዳኣኒ ኣይከኣለን እዞም ተዓዘብቲ ካብ ሰለስቴና ንመን እዮም ዘጣቕዑ ዘለዉ ክብል ሓተቶ እቲ ለባም ሽማግለ ሰብኣይ ዓይኑ ድሕሪ ምርኣይ ኢዱ ኣብ መንኮቡ ኣንበሮሞ ብህዱእ ድምፂ ኣብዛ ዳሕረወይቲ ውድድር ካብ ካልኦት ውድድራት ንላዕሊ ስለ ዝተዓወትካ እዩ ምኽንያቱ ኣብዛ ውድድር ተዓዘብቲ ንዝኾነ ዕውት ኣየጣቕዑን ቅድሚኻ ፀሓይ ዝረኣኹ ክብሉ ከለዎ ኣቦታትና ከም ጃህራ ጌርና ንወስዶ እውን ንኸውን ኣብ ገለ እዋን ግን ካብ ልክዕ ዝሓለፈ ቁኑዕ ኣባሃህላ ኮይኑ ከም ዝጸንሐ እዛ ዛንታ ኣፍሂሙልና ኣሎ ፍረ ዘለዎ ገረብን ፍልጠት ዘለዎ ሰብን ኩሉ ግዜ ምስ ደነኑ ዝበሃል ብሂል እውን ንኾንቱ ኣይመፀን ከምቲ ፈላጣት ዝምስልዎ ንቕሕቲ ኣእምሮስ ገና ትምህሮ ኣለዋ ስለዚ ክንዲዚ ዝሃለወ ፍልጠት ብቕዓትን ሞያን ዓቕምን ይሃሉ ትሕትና መጥመሪዩ እያ መወዳእታ እውን ንሕና መቐጸልታ ናይቲ ዝነብርን እምበር መወዳእታ ከም ዘይኮና ወትሩ ምዝካር ዛንታ ካሮትን እንቋቑሖን ቡንን ሓንቲ ጎርዞ ናብ ኣዲኣ ብምኻድ ብዛዕባ ህይወታን ኩሉ ነገራን ከም ዝብርትዕዋ ዘለዉ ነገረታ ህይወት ከመይ ጌራ ከም ትሰርሕ ስለ ዝጠፍኣ ኢዳ ክትብ ተቓረበት ምጽዋርን ምቅላስን ኣኺሉ ተሪፍዋ ነበረ ሓደ ጸገም ምስ ፈትሐት ካልእ ዝለዓለ ይመስል ነበረ ኣዲኣ ንጓላ ሰዓብኒ ብምባል ናብ ክሽነ ብምኻድ ንሰለስተ ጻሕሊ ማይ መሊኣ ኣብ ሓዊ ስኽተተቶ እቲ ማይ ክፈልሕ ጀመረ
أبتا قداميتي تصحلي كاروتي أبتا كاليتي تصحلي انقاقحو أبتا ساسيتي خا بنا أتوت كسع صبوق غيرو زفلح زخونه يخون قال كيتزاربا صنحا دحري غلا غزي نتي كاروتون انقاقحون أوصيا أبياتي أمبروتو نتي بون دما ناب كوبايا قدحاتو ناب غوالا ولح بمبال كا انتي تعذبكي كتبل حتتتا كاروت انقاقحو بونن زبل نبره ملسا أديا نبتقى قريبا كتستمعورو حتتتا اتي كاروتي كم زلسلسة دما أرغاقت نتي انقاقحون كتقرفو حبرتا أمو ودعتا نتي بون فيت كم تبلو قبرت نتي تقوم شتا كتشتتو انكلا في الشخبلت انتاي كتبلي إخي داليخي عد كتبل دما حتتتا أدي آخا اتي كاروت انقاقحو يخون بونن حدا عينت حاوي كم زوخوبهم قلتستلا يخون نبر حاوي دحري مهرامو ننفس وقف زسعبهم ببينو إيو اتي مجمرتا ترير زنبرة كاروتي أبتي فلوح ماي مساعته وقن لسليسون دخيمون نبرة اتي أبتا تنك أفيشل انقاقحو تحقفو زنبرة فساس دما اتي زفلحة ماي مس رخبو كاغوناو وشتو ترارا اتي بون كأ نابتي ماي مساعته نتي ماي حبرون شتوون كيرو أيناي إخي نسخي حاتتتا مكرا معصوخي كوخوخو حنكلو كما جيركي إخي كتملسلو كاروت ديخي انقاقحو ولا سبون بزعبازي نحسب أينا إيا أنا اتي ترير زمسل زنبرا كاروتي مو حاوي مسرخبو لمنمو حيلو زتف ديه وسي اتي مجمرتا زنكسا أسفساسي لب زنبرو انقاقحو ايه حاوي مسهارمو زغير اتي فلما زوحز سمعت منفس زنبراني أبقالي بدوهتات مس أقوانفني لبي زترر ديه كمتي انقاقحو بدقى مسلي حدا زمسل جناخ وشتاي شجر مسكت أمني زحرففن زتررن ديه ويسي كمتي بون إيه نتيك أنزا زمت بدوهتات نابناتي كونتات زغيرو اتي ماي مسوعي تعوم شتان تعمل زلوان يسدد كمتي بون انتخونا نجرات أبزت انكرلو اوان حيلنا نتي زغت أمنا نابرب حنا كانوا علو إنا أب سلماتن أب جزي فتنان ننبسخا نابز برخة درجة تداي بادو نؤوان مكرا كمي تقطمو نسخا كارو تديخا ويسن قاقحو ولاس بون فتوات تخطاتلتنا مدب هيلن تايمس بزي زغربنا لكم مدب عجيبكمن تزاناقي احمون كتكونو تميتنا ايو أبزي مدب زلوكم رئيتو وينكا هاناتسي نقفتا أبوتا كومنت أسفرونا نمتبع كا شير لايك سبسكرايب بمقبار ايتروس عنان دابلنا ابقت سالي بخالق تحستو كسام نراكب سسلنا يو